ترجمے دے کیتے نے اپنی بولی دے اندر فرمایا اے میرے محبوبہ جڑے تینوں بے نسلاں تم کٹا آندے نے جڑے آندے نے تیرا نام نشان مٹ جانا انہاں نوں اعلان کر دیو الکوثر الکوثر ہن ترجمہ نوٹ کر لیا جے الکوثر اے میرا محبوبہ اینو میں نے بدتا عطا کر دتیاں نے الکوثر سونیا تینو قرآن عطا کر دیتا الکوثر اے میرا محبوبہ اینو 1.25 لاکھ نبیوں دا امام بنا دیتا الکوثر اینو خیر الورا بنا دیتا الکوثر اینو صدر العلا بنا دیتا الکوثر اینو بدر الدجا بنا دیتا الکوثر اے میرے محبوبہ اینا سارے اینا نبیوں نو پیچھے کھڑا کر کے اینو مسلے تے میں کھڑا کر دیتا الکوثر اے میرے محبوبہ اینو زمین تو اٹھا کے 7 آسمانوں کی سیر کرا دیتی ہے الکوثر اے میرے محبوبہ اینا نو دس دیو اے تو تم کتا تے بے نسلا نہیں تو بے نام نہیں تو بے نشان نہیں جے تیرے بیٹے دنیا کو ٹر گئے تے کی ہو گیا میں اے روحانی امت اے روحانی اولاد جیڑی ہے روحانی اولاد نبی دی میں تینوں اینی کو اولاد عطا کر دے گا قیامت